ассалому алайкум бинандагони гиромӣ, ба таваҷҷӯҳи шумо навигариҳои футболи тоҷикистон пешкаш мешавад. Дастаи мунтахаби футболи тоҷикистон дар мусобиқаи байналмилалии Kings Cup, ки аз 11 то 14 октябр дар шаҳри Сонгхлаи Таиланд баргузор мешавад, иштирок мекунад. субҳи имрӯз мунтахаби кишварамон барои ширкат кардан дар мусобиқаи мазкур тавассути транзити Дубай ба Сонгхла сафар кард. дар мусобиқаи мазкур дастаҳои мунтахаби тоҷикистон, Таиланд, Суриya ва Филиппин иштирок мекунанд. طبق نظامنامه مسابقات در دور نیمه‌نهایی اول منتخب تاجیکستان روز 11 اکتبر با سوریه و دسته‌های تایلند با فیلیپین با هم رقابت می‌نمایند. غالیبان در فینال مسابقه و مغلوب شدگان در واخوری برای جای سوم وارد میدان خواهند شد که با 14 اکتبر راست می‌آید. طور سامانه رسمی تلویزیونی ورزش خبر می‌دهد استاد مربیان تیم ملی تاجیکستان هیئت دسته منتخب کشور را برای شرکت در مسابقه بین‌المللی کینگز کاپ با طور زایل معین کردند. در این دسته تغییرات نظررس به وجود آمده است. دروازه‌بان‌ها رستم یتیموف رستوف روسیه، الگ باکلوف اوفا روسیه، دلیرجان باروتوف ایسرافشان، حمایتگران وحدت حنانوف سپاهانی ایران، زهیر جورابویف، منوچهر سفروف هر دو از نفتچی، مهربان کریموف سمگورالی گرجستان، رحمتشو رحمتزاده پرسیجای جپارا اندونزیا، فخرالدین احتموف خوجند، برکتالله نعمتالله‌زاده برقچی. نیم حمایتگران پرویزجان عمربویف کلوب مرکزی ورزشی ارتش ЦСКА 1948 بلغاریا، خسرو طاهروف فتح‌الله علیمزاده هر دو از اتیراوی قزاقستان، مرادعلی اقنظروف سمت ریدیا گرجستان، عزیزبک حییتوف رفشان، علیشیر شکوروف صلاح‌الدین ارگاشف هر دو از وخش، اسلام زوئیروف حاصلات، ابوبکر سلیمانوف عزیزبک دلیف هر دو از برقچی. حمله‌گران شهرام سمیف اندیجانی ازبکستان، دلیر شریپوف متالورگی ازبکستان، نوریدین همراقلوف وخش. گلا شکیلادзе سرمربی گورجستانی دسته منتخب تاجیکستان از کمک بازیگران استقلال که هنرنمایی را در لیگ چمپیونای آسیا 2 اولوتر می‌دانند استفاده کرده نمی‌تواند. یادآور می‌شویم که سال 2022 دسته منتخب تاجیکستان صاحب کینگز کاپ جام ملیک تایلند شده بود.